السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. وربك أعلم بمن في السماوات والأرض ولقد فضلنا بعض النبيين على بعض وآتينا داود زبورا. قل ادعوا الذين زعمتم من دون الله فلا يملكون كشف الضر عنكم ولا تحويلا. أولئك الذين يدعون يبتغون إلى ربهم الوسيلة أيهم أقرب ويرجون رحمته ويخافون عذابه إن عذاب ربك كان محذورا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ ملوکیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ اللہ ءِ مرضی ءُ مہربانی کہ کئی سرا رحم بکنت ءُ کئی سرا رحم مکنت، کئی را عذاب بدنت ءُ کئی را درگوز کنت۔ ظاہر ہے، آ مردم کہ شرک ءُ کفر ءِ راہ ءَ گچین کننت، اگر اللہ بلوٹی آیانی عذاب دیگا، گڑا ملامتی آیانی وتی، اللہ رب العزت ءِ داتگیں موقع آیاں تاوان کشتا۔ وربك أعلم بمن في السماوات والأرض، ہرچی کہ آسمانانی تہا ہست ءُ زمین ءِ تہا ہست، اے تمامینانی حقیقت، آیانی وجود، آیانی عمر، آیانی رزق ءُ آیانی نیک ءُ بد، آیانی شر ءُ گندگ، اشاں اللہ ءِ جند چہ ہر کس ءَ شرتر ءُ گہتر ءُ گیشتر زانت۔ یعنی اینکہ کہ اللہ رب العزت اشانی بابت ءَ زانت، بغیر آ مہربان ءَ دگہ کسے اشاں نہ زانت۔ ءُ اللہ ءِ زانگ ءِ وجہ اشی کہ اے تمام تمام اللہ ءِ مخلوق ہے۔ اے تمامینانی علم ءُ اے تمامینانی تقدیر ءُ اے تمامینانی نفع ءُ نقص اللہ ءَ وت گیشینتا ءُ آئی علم ءِ تہا ہے۔ ہم آئی علم ءِ تہا ہے ءُ ہم آئی قدرت ءُ آئی اختیار ءِ تہا ہے۔ ولقد فضلنا بعض النبيين على بعض۔ ءُ پیغمبراں، اللہ ءِ نبی ءُ رسول ءُ قاصد انت کہ بشریت ءِ رہشونی ءُ ہدایت ءِ خاطر ءَ اللہ رب العزت ءَ کہ دیم داتگ انت، اشانی درجہ جہل ءُ برز، یعنی برز ءُ برزتر، بلکہ اے دانک شاندارتر۔ آیانی درجہ برز، بلے برزینانی تہا ہم لہتے برزترین است کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ ہمایانی تہا اولی نام۔ فرمان کن کہ نبیانا ما برزی ءُ عظمت ءُ مزنی ءِ تہا چہ یک دگرا برزتر ہم کرت۔ وآتينا داود زبورا۔ اللہ فرمان کن، من داود ءَ کہ چہ منی ہما پیغمبران انت کہ آرا بعضی چیزے سرا چہ ایدگہ پیغمبران استثناء حاصل۔ چہ ایدگہ پیغمبران بعضی معاملہ آنی تہا سیدنا داود علیہ السلام جدا انت۔ کہ ہم اللہ ءِ پیغمبر ءُ ہم وتی وقت ءِ زورمند ءُ طاقتوریں بادشاہ، پدا بادشاہانی تہا ہما پیمیں بادشاہ کہ تمامیں مخلوق ءِ سرا حکم کنت، کارش بندی، مرگاں کار بندی، جنان ءُ دیو ءُ بلاہ بلاہیں شیطاناں کار بندی۔ دریا ءُ گوات ءُ تمامیں اے ہرچی کہ چہ انسانانی دستا دریں چیزاں ہمایان ہم کار بندی۔ زبور اللہ کلام ات، اللہ کتابی ات کہ اللہ رب العزت آیانا داتت۔ تو آ وقت و زمانگ انسانانی رہشونی ات کہ آئی تہا دانائی و انصاف گپ است۔ عموماً انسان را ہمیں دوئیں چیزانی ضرورت۔ یکے عقل و دانائی و بصیرت و دومی عدل و انصاف قانون۔ اے داؤد علیہ السلام است۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اشانا بگو کہ الذين زعمتم من دون الله، قل ادعوا الذين زعمتم من دون الله، آ کسانا کہ بغیر خدا شما معبود لیکتا و معبود اش زانت، شما توار جنے۔ فلا يملكون كشف الضر عنكم ولا تحويلا۔ شمئے توار برجنا پر شما کار شر نہ کن۔ چیا کہ آیان اے چیز وس نے کہ چہ شما مشکلی و مصیبتی دور بکنن یا آ مشکل و مصیبت تیلانک بدیان چہ شما، یعنی آ دمان شما گوٹا چہ آئی دست تہا در بکنن یا مٹ و بدلی بکنن یا دوری بکنن، بگلینن، ایشان ہچ پیمے وسی و توانی۔ آ دگہ چیز بجائے وت، اولئک الذین یدعون، ہمے کسانا کہ اے مشرک پہ معبود جہت توار کنن، چونکہ عیسائی بگوشن سیدنا عیسیٰ علیہ السلام، یہودی بگوشن سیدنا عزیر علیہ السلام، مکہ مشرک بگوشن فرشتہ و ملائکہ، اے تمامیں چیزاں کہ اے توار برجنن، اے ہمایاں کہ یبتغون الی ربہم الوسیلہ، اللہ نزدیک بوگے واسطہ اے وت وسیلہ ای لوٹن، وت یک حاجت مندی آیانی دیما ہست کہ آ لوٹن کہ ہمیں حاجت آیانی پورا ببیت و گو اللہ نزدیک بو۔ اللہ نزدیک کے نزدیک، اللہ دربار کے نزدیک۔ یرجون رحمتہ و یخافون عذابہ۔ ہمیں وت اللہ رحمتانی دل مانگاں، محتاجاں، متمنی و آرزومنداں و چہ اللہ عذابا ترسوکاں۔ ان عذاب ربک کان محذورا۔ بشک تے رب عذاب ہما چیزیں کہ چہ آئی دانائیں مردم، ہوشیاریں مردم چہ آئی پناہ لوٹ۔ اگر شما بچارے، چہ اللہ عذاب چہ ہر کس گیشتر اللہ رسول و پیغمبر، حالانکہ آیانا ضمانت رستہ کہ شمارا اللہ ہچ پیمیں عذابی نہ دنت قیامت روچ۔ بلے انگت دنیا ء تہ ہم چہ اللہ عذاب ء ترستگ انت و آخرت ہم چہ اللہ عذاب ء ترستگ۔ چنکدر فرق انت انسانی فکر و خیال و آئی احساس و اندازہ۔ تو شما ہر کسانے کہ بید اللہ ء توار برجنے، آ وت بے وس انت۔ و آیانی بے وسی ء اے حالت انت۔ و دومی آ وت گوں اللہ ء نزیک بوگ ء ذریعہ و سبب تلاش کنن۔ و شمارا اللہ وتی نزیکی ء سبب و سامان داتا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و اللہ ء کلام۔ بسم اللہ کنے، دیما پکنزی، شما بزورے تو اللہ ء نزیک بے، کسی محتاج مبے، چہ کسا ہچ پیمیں چیزی اوستی و وازمندہ مبے۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔